سلام كبرات تغطلتي سينما سمرة كما يتصنعكم مدمر كام تسامدي نلالا نقوم نجر كاب جزينا بجزي بزحت تفسيا أطريا زلام أزي نايمر كاب عدلات ناب شباب بيت كي تغيرن كله زلو عدل تتكملو إنا نبلكم بزمدة بزحت متسامدي تراخيبهم فغري كمز مسراتو دما بزي حبب كنقلت لكم نفتم كبرات تغطلتي إذا مدب كابهم نبهم سلازخوانات كلاتكم سينجل زلو أوداتكم أوالد كل المبال حديكم بارياتكم بمزحف نحل مخمت أمدي رخبوم أي تسكفوا أي تفرحهم كل مدباتنا نعخم محقواس مخانو كزنقعو يبلكمن نحنا بوغنا نتوم بمقادي محبراو مرخبيتات ليلا فتيروم زبهقو متأمدي كرخ بزدولي سبات برن مخفات زعل مسراح كم إن دالولكم زتراتر يبلكمن مغنياتو لومي مسمع باله تكنولوجي عالم أو حدا قشت سلازلام كم وين تخا متأمدي اترخبولو مداي زغلالة منقدي كوين زلوم سلازي إذا مدب لكع كم بلاين ديت ويدما ديتين ويب سايت كوينا كي تسكفكم كوين تاخم كتلو خلنا إنا نلابوكم أمز آدما سمر فغري أحليفكم أمر عندر عانا كم تبتحو زتارات رايكونن نلوم من بقر تلاخلنا صحفاتنا كان انقدكم نسخاتكم ون أبكت علي كتلو خلنا إنا نلابوكم كساف فتصامه بتصمونا كتكتاتولنا ان عدمكو نابت مدب يسكركم سناي مكتتال سينما سمري كابيزي رابيزي حينا للنار فلتت حقوز دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري سينما سمري تدعو مزنك نوري وحاما كوميدي دراما لالا بوزاتا سبورت فيلمي نايبر عسمي دحان سوماليا بولني ودي 28 عامت من اسيه هايمانوتي أرثوذكس توحدو خوينو أب أمريكا زغمت أوتيستا نايت عنت مكيناي بعلي زوننا نايت عنت مكيناون اللاتنين كدما عامت نبر فتينا نيرا انتخونا قبل عليت المات سلازفت امات تفلالينا حجي دما نحدار تخونني سلاز تلخو نحدار تخون قال انتهاليا اب زهالو تهالو عدمه كاب 20 كلتن كساب 25 عامت نبر زي فتنت قال انتهاليا بز ادراشا تركبني 10 50 سلستن 7 كلتن 7 4 ناب أدلوت مدب نلالا نقوم نجر أبصرحكم أسالتو أب هيوتكم دما ملوت عنا إنا تمنخو أقديمة بتقبر ليز لكم متحبار بلبي كمسكنكم يفتو نايبر عسمي والدو بالونيم أب أمريكا زنبر كوينة عدمي ود 34 عمتيم أيتمر عخون أي ولدكون سبيتون يبلين بارياتي هدو كوينو قلتيفن نجرات زي حرف مسبات صبوناي مردا منفزلني سبيم من بابن مصحفني فتوم زيغنتي إرتراو خوينة هايمانوتيكا أرثوذكس توحديوم مأخلاي من نبابرو زلني ساريحي زعتو من اسيه أنا دليا زلخو قالن سيتي حبرا بزي قدس إيرتراويت كوينا أب أمريكا وي أب كندا تقمد أمنتا أرثوذكس توحدو عدمي كاب 25 كساب 30 زلو كل عدمة التركب كتكون اللواء بعبي خا مسبات صبغ مردا زلوا كتكون اللواء زي ولدت كتكون اللواء أب حساب انت تردادينا نحدارنا براني ازدليام مز حسابي تررادا قال انت هاليا بز ادراشا كترخبني تخيليام تليفون 25 سوسان شوعتن 50 شوعتن 11 86 سوسان شمونتن اب ايمو ويون فايبر كدول تخيليام بايميل كا w.awet@yahoo.com تركبني
ሰላም ሲኔማ ሰመረ በቀዳምነት ኣብ ትገብርዎ ዘለኹም ብሉፅ ዝኾነ ስራሕ ዓወትን ኣሳልጦን ይምነየልኩም ካብዚ ንላዕሊ ኣበርቲዕኹም ኣብዚ ጉዳይ መጻምድ ምድላይ ክሰርሕሉ ኸኣ ይላቦም ከምቲ ፋሕፋሒልናዮ ዘለና ፍቆዶ ሃገራት ናብራ ስደት ኮይኑ በዚ መደብኩም ጌርና ክንራኸብ ተስፋ ኣለኒ ናብ መደበይ ከኣቱ ባዕልኻ ዳ ንኣዳ ከይምሰል እምበር ነብሰይ ከላልየኩም ክቡራት ተኸታተልቲ ናይ በርዒ ስመይ ዳን በሉኒ ተቐማጢ ዓዲ እንግሊዝ ኮይነ ወዲ 28 ዓመት እየ ዜግነተይ ኤርትራዊ ሃይማኖተይ ክርስቲያን ኦርቶዶክስ እዩ ቁመተይ 180 ሜትሮ ክኸውን እንከሎ ክብደተይ ከዓ 74.3 ኪሎ ዱልዱል መንእሰየ መልክዐይ ብርህ ዝበለ ከደራይ ሕብሪ ዝውንን ተዋዛያይ ዋዛ ምስቁም ነገሬ ዝፈቱም ፈቃር ኣብ ምርድዳእ ዝኣምን ክብሪ ሰብ ዝሕሉ ወድየ ኣነ ካብ ዝፈትዎም ንጥፈታት ምሕምባስ ኩዕሶ ጅም ኮይኖም ሓደስቲ ቦታታት ምርኣይ ከዓ ይፈቱም ምንባብ ሓደ ካብ ዝፈትዎ ልምዲ ኮይኑ ኣብ ህይወተይ ሰንከልከል ክብል ከለኹ ካብ ዝፈትዎ ኮይኑ መጽሓፍተይ ብምንባብ ተስፋ ሓይሊ ሓቦ ይሰንቕ ንቡር ኣይፈተንኩን ዝነብረሉ ቦታ ንእሽቶ ከተማ ስለ ዝኾነ ብዙሕ ሓበሻ ኣይርከቦን እዩ ምስ ሓንቲ ጻዕዳ ጓል ዓዲ ዝምድና ነይሩኒ ንውስናት ዓመታት ድሕሪ ግን ኣይቀጸልናን ተፈላሊና ከም ጓል ሃገርካ ዝመስልዎ የለን ብምባል ጓል ሃገረይ ክረክብ እዩ ተስፋይ ኣብ ትምህርቲ ምስ እንመጽእ ኸኣ ኣብ ኤርትራ 10ይ ክፍሊ ምስ በጻሕኹ ናብ ስደት ኣምሪሐ ኣብ ስደት ከዓ 7 ዓመት ገይረለኹም ክገርመኩም ክሳብ ሕጂ ኸማን ገለ ክፋል ግዜ ኣብ ትምህርቲ ይሕልፈለኹም ብዛዕባ ስራሕ ኢኮኖሚ ቋሚ ስራሕ ኣለኒ ነብሰይ ዝኽእል ኮይነ ንጽጉማት ምሕጋዝ ድማ ደስ ይብለኒ ሕልናይ ስለ ዝዓግብ እታ ዝምነያ ጓል ሄዋን መቕለልቲ ለዋህ ፈቃር ናይ ኣደነት ዘለዋ ክትኮነለይ ይምነ እኹል ቁመት ዘለዋ ተመራጺት እምነታ ኸማን ክርስቲያን ዝኾነት ብፍላይ ድማ ኦርቶዶክስ ከዓ ዝበለጸት መልክዕ ካባይ እትቐይሕ እንተኾነት ተመራጺ ኮይኑ ብዝበለጸ መልክዓ ግን ጽባቐ ውሽጣዩ ተመራጻይ ትነብረሉ ሃገራት ዓዲ እንግሊዝን ኣሜሪካን ተመራጺ ይኸውን ክለ ዕድመ ካብ 19 ክሳብ 28 እኹል ትምህርቲ ዘለዋ እንተኾነት እውን ተመራጺ እንተዘይኮይኑ ከዓ ኣነ ትምህርተይ ክቕጽል ትሕግዘኒ ካብ ዝጸልኦ ትዕቢት ተንኮል ሓሶት ዘይንስኻ ምምሳል ኮይኑ ንነብሰይ መሲለ ክዓብን ክምዕብልን እየ ጻዕረይ እታ እትመጽእ ምቃለይ ከዓ ኣነ ከም ዘለኹ ትቕበለኒ እቲ ዝቕየር ከዓ ተረዳዲና ክኸውን ከሎ ፍቕርና ዝያዳ ይደንፍዕ ሕማቕናተይ ወዲ ሰብ ኮይኑ ገለ ኣሉታዊ ጎኒ ዘይብሉ መቸም የለን እንድዩ ብቴሌፎን ነዊሕ ክዕልል ይስልችወኒ እንተሓሪቐ ንደገየ ዝወፅእ ክረዳዳ ኣይክእልኔም ቁሩብ ውዑይ ዝበልኩ ስለ ዝኾንኩ ኣብ ቁም ነገር ከለኹ ዝዋዘየኒ ኣይፈቱን በዚ ባህርያተይን ባህርያታን ኣመዛዚና ክትላለየኒ እትደሊ ጓል ሄዋን ብፌስቡክ ተስፋይ ስንቀይ ዳኒ ክትላለየኒ ወይ እውን ብውሽጢ መስመር ዳኒ ተስፋ @gmail.com ኢላ ክትልኸለይ ክትረኽበኒ ትኽእል ሃይበለኒ ከይዕብየለይ ዝብል ምሳይ ኣይሰርሕኒ እሞ ነፃ ኾንኪ ድሌታትኪ ክትገልጽ ትኽእሊ ኣብ ዓወት የራኽበና ሰሰናዩ ይቕንየለይ ቴንኪዩ ሶማች እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ኣብዚ መደብ ክትሳተፉ እንተደሊኹም ብውሽጢ መስመር ወይ ኣብ ኮመንት ክትጽሕፉልና ትኽእሉ ኢኹም እዚ መደብ ካባኹም ንዓኹም ስለ ዝኾነ ብቐጻሊ ተሳትፎኹም ከይፍለየና ኢና ንላብወኩም ንሎም ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹም ወይ ነይሩ በዚ መደብ ዓጊብኩም ክትኮኑ እናተመነና ኣብ ቀጻሊ بخالن حدشن تحستو كساب نمتسكم تتصبقو نمنيلكم كبرات تخاتلتنا سطافيكم أما دبنا عزوز لزخونة ريتو مقرمتان نقفيتان أمهاب أي تحمقو كومون
ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና ኩሉቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሐኩም ከዓ ሳብስክራይብን ሼርን መባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ብምክትታልኩም ኣሲናይና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ መሃርን ኣዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ሰላም ጥዕናን ራህዋን እንኹልና ሰሰናዩ